تسلسل نیوز میں خبر شامل کرتے ہیں موضع پتی کھر سے، جہاں کے رہائشی گل محمد موہانہ نے اپنی بیوی کے ہمراہ پریس کانفرنس کرتے ہوئے کہا کہ کچھ بااثر لوگ میرے ملکیتی اور مقبوضہ رقبہ جات پر قبضہ کرنے کی کوشش کر رہے ہیں۔ یہ لوگ نون لیگی رہنما سردار میر بادشاہ خان قیصرانی کا نام استعمال کر رہے ہیں، مگر میں جانتا ہوں کہ وہ سراسر جھوٹ بول رہے ہیں۔ سردار میر بادشاہ خان قیصرانی کا ان سے کوئی تعلق نہ ہے۔ میں کینسر جیسے موذی مرض میں مبتلا ہوں، بھاگ دوڑ کرنا میرے بس کی بات نہیں۔ میں وزیر اعظم پاکستان، وزیر اعلیٰ پنجاب، چیف جسٹس آف پاکستان اور دیگر اتھارٹیز سے مطالبہ کرتا ہوں کہ میرے ساتھ انصاف کیا جائے۔ آئیے آپ کو دکھاتے ہیں یہ رپورٹ۔ الرحمن الرحیم۔ میں پتی کھر توں ٻولیندا پیاں، گل محمد موہاݨا۔ میکوں رقبہ ملے میرے والد کوں بہادر موہاݨے کوں پتی کھر دے وچ آبادی دے دا، ٻیا 55 کنال ملی ہے زرعی سلاد دی۔ لہذا سیاسیاں دے بندے رل مل کے چنال تے غلام فرید چنال دے بیٹے جیڑھا نا کلہوکے دن دا ایندا مقصد ہے پرچہ کرا رہے ہن، ایندا مقصد ہے دھرک بھڄ، باقی قبضہ زبردستی کریندے پئن۔ سر میں پولیس کوں وی آکھے، اے سی صاحب کوں وی آکھے، میرے کاغذ اے سی صاحب کنے وی ہن، ایس ایچ او کنے وی ہن، پولیس وی آئی ہے، بار بار ہٹکیندی ہے، پولیس دے آکھے تے نہیں پئے کھڑدے۔ زبردستی قبضہ کریندے، نون لیگ دے بندے ہن سر، او آہدن میر بادشاہ میکوں نہیں آکھیا، او آہدن اساں میر بادشاہ دے بندے ہیں، ساکوں میر بادشاہ آکھے، جیکوں لتاڑیا او فوری قبضہ کیتے او میں کھڑا تھیا۔ لہذا میر بادشاہ کائنی آکھیا جو میں اوندے منہ نہیں سݨیا، لہذا ایہے چنال آہدے کھڑے۔ لہذا میکوں اللہ واسطے رقبہ ملے سر، اے میرے کولوں کاغذات موجود ہن، زرعی سلاد دے وی موجود ہن، آبادی دے دی کیمی موجود ہے۔ میرے پیو دا گھر ہے، علاقے پورے کنے پچھ سڳدے، پتی کھر دا موضع، کھبڑ والا موضع، ٻچے ٻچے کنے پچھو، آبادی دے دا گھر ہے میݙا، اے کلاشنیں نال میرے کنے کھشن انہیں چنالیں، اے ہݨ وی زبردستی ایندا مقصد سر قبضہ کیتے ڳئے۔ کلہوکا 11 وڄے دا ݙو دفعہ پولیس ہٹک ڳئی ہے، پولیس آندی ہٹک ویندی ہے، اوندے بعد ولا جیڑھا نا شروع تھی ویندن۔ اے میݙا رپورٹ ہے سر، اے میݙا کھاتہ وی ہر شے کلیئر تھیا ہوئے، ایندا مقصد آباد، اے جج مالک ہے، میکوں بݨائے جج مالک، انہیں لہذا کہیں کوں مالک بݨا کے 55 کنال میݙی خرد برد کر چھوڑی ہے، لہذا سارے جتنے کھڑن سر۔ تے میری گزارش ہے، میکوں اللہ واسطے ڈی پی او صاحب کوں درخواست میݙی ہے، اے سی صاحب کنے وی ہے، اوندے بعد جناب عالی ایس پی صاحب کنے وی ہے، کاغذ ݙیکھو میرے سر، میݙے سچن تے میکوں اپݨی اللہ واسطے گھنوا ݙیو سر، میݙے کنے غربت لیندے نہیں آوݨ ݙیندے میکوں نیڑے سر، اللہ واسطے ملیے چاہے۔ لہذا میرے نال تعاون کرو، میکوں اللہ واسطے شے میری گھنا ݙتی ونڄے۔ پیو دے بعد واحد کسران بیٹا مالک، لیکن انہیں تیکوں میکوں مالک بݨا کے ایویں بھیڄ چھوڑے۔ اگر بہادر جان بیٹا ݙے ڳیا ون شناختی کارڈ ݙیون چا میکوں سر ڈھک ݙیوائے، نہ تاں میݙی 55 کنال ہے سر، انہیں سارے رل مل کے شادو چنال ہے، ایݙو اے فرید ممبر دے پتر ہن، ایݙو اپݨا ممبر صاحب ہے، رب نواز ممبر، اوندے اپݨے سکے ہن، چنال واگھڑے ممبر ہن۔ میں سر متھا تے نہ ݙے سڳدا، نہ مقابلہ کر سڳدا، غریب آدمی ہاں، کینسر دا مریض ہاں میں۔ اے میرے کولوں رپورٹ ہے سر، میں ہک ݙینہوار ویندا کتھائیں تے میں مہینہ پورا پیا رہندا سر۔ اے ملتان وچوں میں اپݨا آپریشن کرایا سر، میں مسیں وی الا ٻول سڳدا، اٹھدا ٻہندا، میکوں لہذا ذلیل کیتی ودن، اللہ واسطے یا رقبہ اصلاح سنبھالیا ونڄے، اللہ واسطے ملیا میکوں گورنمنٹ ݙتے، یا میرے ٻچے کوں ملیا ونڄے، یا گورنمنٹ سنبھالی ونڄے سر۔ ڈی پی او صاحب توں گزارش آپ کوں دعائیں ݙیسوں، اللہ واسطے دعا۔